منهنجي مٽي سان جنهن کي محبت نه آ، مون کي تنهن سان رتيء جي به رغبت نه آ. منهنجي مٽي سان جنهن کي محبت نه آ، مون کي تنهن سان رتيء جي به رغبت نه آ ۽ دوستي دشمني جو سبب سنڌ آ. دوستي دشمني جو سبب سنڌ آ، ٻي ته ڪنهن سان ربائي عداوت نه آ. سڀني کان پهريان هن پنڊال ۾ ورهين کان پوء ڪنهن مشاعري کي اٽينڊ ڪيو آ، سو سڀني آيل دوستن کي هر موجود جيئي سنڌ. انتهائي گهڻو ٿورائتو مان باغي سائين جنهن اڄوڪي هن خوبصورت پروگرام ۾ مون کي مدعو ڪيو آهي، مون کي ان برابر ان لائق سمجهون ته مون کي مدعو ڪن. هتي اچي ڪري خوشي ٿي آهي. اديون به ويٺيون آهن، ادا به ويٺا آهن، سنڌي به ويٺا آهن ته اردو به ويٺا آهن. سو هي هڪڙو ڏاڍو سٺو امتزاج آهي. ۽ پازيٽو ميسيج ويندو. مون کان جڏهن هنن ويچارن ٽي وي وارن پڇيو پئي، مون چيو هي جيڪا اسان جا ابا ڏاڏا آهن نه ستين آسمان وارا، انهن چيو ته سنڌ مان شعور.